علیکم مارکا، کیا حال ہے؟ ٹھیک ہیوے، فٹ ہیوے، خیریت ہے؟ امید ہے تساں سارے ٹھیک ہوسو۔ اڄ دا ولاگ شروع کریندے پئے ہیں۔ تے اے ساݙے کولوں غبارے ہن، اے غبارے اساں بھر کے ہوا نال ڳٹوں وچ سٹیسوں۔ ولا جیویں کشتی ہوندے نا، انہیں دے اُتے اساں ہک بندہ چڑھسوں، ولا اساں ترسوں ایکوں۔ تہاکوں ݙکھیندے ہیں کیویں تریندے۔ تے ولا مزید تہاکوں ݙکھیندے رہ ویسوں۔ ہݨ اساں غبارے پھکیندے ہیں۔ آپ ہی صدام خان ساݙے نال بھڑا ڳئے بھائی۔ جی ہاں، جی ہاں، سارے بھڑا ڳئے سارے۔ او پاؤں میرے خیال چ نلی نال بھریندے نے۔ ہاں، ایویں بھر جاتے ہیں۔ تیکوں دا آندا پئے۔ مقابلہ سخت تھی ویسی۔ کیڑھا کیڑھا جوان ترسی؟ ظفر خان توں؟ کلیم خان؟ اے ایویں بالکل بھی زبردست بھر ڳئی۔ مارکا ݙیہدے پئے کہ اساں انہیں کوں بھریندے ہیں۔ اے ولا ڳٹوں وچ پیندے ویسوں۔ لوکی ٹائریں نال ہوا پھکیندے، تردے، اساں پھوکݨے نال ہوا بھریندے ہیں انہیں کوں، تاں اساں انہیں دے نال تردے ہیں۔ ایکوں پا ڳٹوں وچ۔ اے ایویں جاہ کر ونڄ، جاہ کر ونڄ، جاہ کر ونڄ۔ خیر ہووی۔ خیر ہووی مسات، ملیر، سوتر، پھپھیر۔ ظفر خان، توں تردیں نا؟ جی ہاں، جی ہاں، جی ہاں۔ اساں ایویں تقریباً 10، 12، 13 جتی ہوسن، اساں کریسوں انہیں کوں۔ 12، 13 دے ہن تھی۔ ہاں، ایندے وچ ڳٹوں جا ویسے نہ لڳ رہی۔ چلا ایندے اُتے تساں ترسو ݙیکھسو کیویں تریندے ہیں، جیویں کشتی دے اُتے اساں سیل کریندے ہیں نا۔ ہاں، ٻیڑی۔ ٻیڑی۔ اوہا ٻیڑی نہیں، ٻیڑی والی کار ترݨ ہے، تساں ݙیکھسو۔ اے بالکل بھی، اے ترائے جتی آسن مزید۔ ہوا فل پھکیا سوترے۔ خیر ہے، ٻیا، ٻیا، ٻیا ہن، ترے ہن، ترے ہن۔ انہیں کوں بڑا فرا۔ ہاں، ترے ہن اے۔ مکدے نہیں توں۔ ابا وہ۔ ہاں بھائی ظفر خان۔ ظفر خان کوں ٹرائی کریندے پئے، کھڑ کھڑ چاچا۔ ظفر خان تردا پئے۔ اے بیٹھ پیار، اے۔ قابو تھی، قابو تھی۔ بیٹھ پیار۔ آ بیٹھ پیار، ہاں۔ آ بیٹھ پیار۔ اور اگر مدی تو ٹھاک سنے۔ ہاں؟ مدی ٹھاک نہ رہنے۔ ہاں بھائی، دے دے، دے دے۔ یار، ساݙا گپے میرا میں۔ اے تے میں جوان سارا تارا دی ڳئے۔ اوئے، ظفر۔ چول نہیں چو۔ پاکستان! زندہ باد! پاکستان! زندہ باد! ڈیرہ غازی خان! زندہ باد! السلام علیکم۔